جی السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی وی لاگ۔ ساری ریکویسٹ اے ہوندی، سارے چینل مار کرو جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں تے پیارا جیہاں کمنٹ کر گھنو۔ تے اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ ویڈیو کولوں شروع کولوں پہلے آج خوشخبری دینے والا ہوں آپ سب لوگوں کو۔ کیڑھی خوشخبری دینے والا ہوں؟ آپ سوچ رہے ہو نا؟ سوچو، سوچو، ذرا سمجھو ذرا۔ دماغ تاں ݙیو ٻیٹھے، ݙینا ݙینا، 2 منٹ صبر کرو۔ ہاں، دوسری یہ ہے ویور خوشخبری، یہ دیکھو رجب بٹ کے دوست، جذبہ، دوستاں کی محبت۔ یہ دیکھو، چیک کرو، میں ادھر سے ویڈیو لگا دوں گا آپ نے۔ یہ دیکھو، رجب بٹ کے دوست آ چکے ہیں، اس کے گھر میں پہنچ چکے ہیں، اس کے امی کو ملنے آ چکے ہیں۔ وہ آکھ رہے ہیں، کدھر گیا رجب بٹ؟ اس نے آکھا ہے، ابھی نکلا ہوا ہے، گاڑی بھگا کے گئے۔ یہ دیکھو، جذبہ چیک کرو، ماݨ چیک کرو، دوست ہوون تاں وفادار ہوون، اوکھے سوکھے ویلے دوست نال کھڑے رہون۔ سارے کٹھے ݙٹھے نے، سارے کٹھے سبز علاقہ، ہر پاسوں، ہر پاسوں ݙٹھے نے، جنگل جنگل ہے۔ اس ٹائم سارے کٹھے کوئی کائنی، جیڑھے ویلے سارے کٹھے فیم ساکوں قدرا جا ملسی، ٹٹے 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 پوشی پوشی سارے کٹھے تھی ویسن۔ کیوں؟ قسمت ہتے فیم۔ اس ٹائم کوئی نال کائنی کھڑا، اوکھا ہے نا، اوکھا سوکھا ویلے ولاگ بݨانا، تہاکوں انٹرٹین کرنا، خوشخبریاں آلیاں ویڈیو سٹینا۔ اس ٹائم کوئی کائنی کھڑا رہندا۔ میں انہاں دا جذبہ ݙیہدا پیاں، انہاں دی ویڈیو ݙیہدا پیاں، تہاݙی نال نال میں ویڈیو چلا کھڑنا، تساں لازمی ݙیکھنا ہے تے تساں میریاں ڳالھیں تے بالکل غور کرݨی ہے۔ تساں ݙوجھی خوشخبری ݙیندے، آہدے پئے ہو قسمت بھائی کیڑھی خوشخبری ݙیندا پئے۔ اس ٹائم ݙٹھے سبز علاقے کھڑے سے، تہاکوں ݙیندے ݙیندے 2 منٹ صبر تاں کرو، خوشخبری وی ݙیندے سے نا۔ تہاکوں انٹرٹین تاں کرنا نا، ولاگ کوں انٹرٹین کرنا تے تہاکوں انٹرٹین کرنا ہے۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہو۔ انشاءاللہ میری ہݨ ویڈیو تے ہیٹھوں کمنٹ ہی آوݨ لڳ ڳئے، ہݨ سبسکرائبر ہی ودھݨ لڳ ڳئے۔ تہاݙی محبت ہی، پیار محبت چاہیے۔ اساں ہی ساکوں جذبہ آسی، اساں ویڈیو کوں انٹرٹین کر کے بݨا کے تہاݙے نال شیئر کیتی رہسوں انشاءاللہ۔ تے تہاکوں خوشخبری ݙیواں، خوشخبری ویور اے ݙیندا پیاں، تہاکوں خوشخبری اے ݙیندا پیاں تے میں آنے والے وقت دے وچ کیسے کیڑھی شے گھننے والا ہوں۔ اوئے ہوئے ہوئے، ڈیل چل رہی میری، آپ دیکھنی ہے۔ انشاءاللہ آنے والے وقت دے ہم کار گھن رہے ہیں۔ انشاءاللہ آنے والے وقت دے تہاکوں ݙسسی میرے ولاگ میں۔ میں اڄ کول اڳوں تے کار جے گھن گھنساں، اڄ کول اڳوں تے ولاگ بݨاوݨ کار دے وچ تہاکوں انٹرٹین کرݨ ویساں۔ ٻیا چھوڑو، تہاکوں دیہاتی پچھلا کلچر ݙکھینا، دیہات والے گھاہ کپیندے ٻیٹھے۔ یہ دیکھو دیہات والے بالکل گھاہ کپ رہے ہیں۔ یہ دیکھو دیہاتی کلچر ہے، برسین ہے یہ، یہ مال کوں کھوینا۔ ویور، یہ دیکھو رجب بٹ کوں چا چکے ہیں دوست، گاڑی میں ٻلہا چکے ہیں، اس کے ساتھ محبت پیار ونڈیں گے۔ اس کی محبت چیک کرو، وہ آگے سے گاڑی لے آئے ہیں، وہ اس لیے لے آئے ہیں اس کو، اس کے دوست بات کر رہے ہیں، مجھے نہیں بتایا، ابھی پاکستان میں لینڈ ہوئے، ابھی میرے ساتھ میسج نہیں کیا، جبکہ دوست آکھ رہے ہیں۔ اس کے دوستوں میں ماݨ ہوتا ہے، اس لیے دوست اوکھے سوکھے ویلے ساتھ ہوتے ہیں اس کے۔ میں اس لیے لمبی ویڈیو بنا رہا ہوں، میرے چاہنے والے، میرے دیکھنے والے خوش آباد رہیں انشاءاللہ۔ یہ دیکھو دیہاتی کلچر، یہ دیکھو، یہ دیکھو گھاہ کپ رہے ہیں، دیہات میں آ چکے ہیں۔ اڄ کول اڳوں تے تہاکوں انٹرٹینل ولاگ ساری ویڈیو دے ملسن رہندے انشاءاللہ۔ تساں محبت ونڈاوݨی۔ یہ دیکھو، یہ دیکھو، ڈیرے میں پہنچ چکے ہیں رجب بٹ ہوݨی۔ یہ دیکھو، رجب بٹ کو سزا دے رہے ہیں، بات اس کی نہیں سن رہے۔ وہ آکھ رہا ہے، میری بات تو سنو، 2 منٹ صبر تو ہو جو، میری بات تو سنو۔ یہ دیکھو، اس کو سزا دیں گے۔ خوشی خوشی وہ اپنی بات بتاتا ہے۔ پیچھے رجب بٹ کے دوست رجب بٹ کو گگڑی پا کے ملتے ہیں۔ اس ولاگ کا اتھے ہی اینڈ کریندے پئے۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تو دیہاتی کلچر نال تے ساکوں کامیڈی لازمی ݙسݨے۔ ولا ملیں گے نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔ تے ایویں محبتاں ݙتی رہو، ایویں پیار ونڈی رہو ساݙے نال، انشاءاللہ اساں ہک دفعہ کامیاب تھیوݨے۔ لوگ ایویں بھونکیں گے، ہب ہب کریں گے انشاءاللہ۔